اولنی مسئلہ چی دا اگر دا نیت منگا ذکر کو نیت چرے پر رمضان المبارک کے سنگ چی دا نور و عبادات و دا پارا نیت کول ضروری دی مثلا دا حج دا پارا دا موز دا پارا دا زکاة دا پارا دا کرنگی دا روجی دا پارا نیت کول ضروری دی بغیر دا نیت نا رجا دا کی گینا نیت کول ضروری دی بیا نیت چرے نو دا پخلے باندے ویل ضروری دی او کو پسڑکی کول پکار دی نو نیت نیت وی اغا عمل تا چی اغا زڑکی خلق وی ارماو تا نیت کلے نو دا نیت پخلے ویلے کی گی نو دا نیت پسڑکی کی گی نیت چی دے دا دا زڑا عمل دے دا دا جب عمل ندے ارادہ نیت دا خلق پسڑکی کئے نو چی زڑکی دے دروجی نیولو نیتو کو بس دا دا انسان دا نیت چی دے ستارا پارا کافی دے او کو پخلے دے وسوانو عام تک دا بیا کری پارا بی کی وا او کو پخبل جب کی دی وا پختو کی دی وا و بی سوم یا غدیم نویتو من شهر رمضان نو هم سیدن دویم خبره دنیت پاوالی سر آقا دانا چی نیتا کو دشپی نوکی هم تکتا او کو دشپی ندر اچر تا نیت باتی شو مثلا نو دب باتی شوی او سبار آخته دی نو بیا سهر کم نیت چیه کولی مطلب نصف نهار شرعی شرعی نیمه ورس چی دا چی اغلا و تی نی ناغ پوری تنیت کولیش و شرعی نیمه ورس کم دا شرعی نیمه ورس چی دا ناغ دا زوال دا تیم پوری دا دا زوال دا تیم پوری نیت کولیش خو کل چی دا زوال دا تیم نا خبر و آوک تنو بس بیاستا نیت کی گی او بے اگر کتا فراکس کا کلی نی خو چی تا نیت نی کلی نو دا روجه دی سی نشو دا دنیت پاوالی سرا ضروری مسئلہ